سیدہ سلام اللہ التماس دعا برے حجت خدا امام زمان علیہ السلام ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا محافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکن ارضک طوعا وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بے حق جدتک سیدہ فاطمہ الزہرا بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب انواج الحسین علیہ السلام اکشف کربی وقرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ مالک حاضری قبول فرما جو نیک حاجات ان پورے فرما جو مریض ان صحت عطا فرما قیدیاں کو رہائی عطا فرما مومنین دے گھراں دی بچیاں دی پردان دی حفاظت فرما خشوع و خضوع دا حکم ہے دعا دے وچ تے خشوع و خضوع دی جڑی پہلی نشانی دسی نے او اے ہے کہ چہرہ غمگین ہوئے تے اکھ پرنم ہوئے کی خیال سے ہاں بلا ایمیں سور نہ لے بیٹھ رہا ہے آمین تے لائی آمین اپنے دعاواں کو دل وچ رکھو ذہن وچ رکھو اپنا انداز یہ بناؤ جویں کہیں دے اگو کوئی ضرورت مند کھڑو دے کوئی میری گل دی سمجھ آئی ہوئی یا نہیں ہے میں کہے مالک مومنین دی حفاظت فرما سیدہ دے صدقہ مریضاں کو صحت عطا فرما قیدیاں کو رہائی عطا فرما قبلہ شاہ صاحباں دے سایہ محنت قبول ہوئے مالک انہاں دے مرحومین دے درجات بلند فرماوے سیدہ و کبیرہ گناہ معاف ہوئے سیدہ دے صدقہ مالک کہیں کمینے دا محتاج لکھان دی حکا دعا اے وارث تا ظہور ہوئے مالک زیارت کامل بناوے دعا مندی قبولیت واسطے ایک صلوات پڑھو اللہم کوئی لمبی چوڑی انتظار نہیں جی مجلس مکمل کرن واسطے دو چار لفظ جناب دے حوالے کرنا چاہنا ہر عمل دا تعلق نیت نال ہوندے جی بولو جیسی نیت ویسی مراد نیت کبھی کوئی نہیں جاندا نہ تساں جاندے ہو نہ میں جاندا چو نہیں جاندے ان چوڑاں دا خالق ہی جاندے بولو ایویں سی کوئی شک نہیں جتنے بھی عمل ہیں انہاں چوں واحد عمل ہے آزاداری مظلوم کربلا جہن دیتے لوگ ہک بے تے فتوے تے لا سکتے ہیں ازاداری تے نہیں لا سکتے او کو نہ سارتے بے کو سارتے بے کو نہ سارتے او کو سارتے ای کوئی نہیں آگ سکتا مجلس نہ کرا بولو اور ازاداری یہ مظلوم کربلا تے جتنا خرچ تھی دے او کو حضرت امام حسین علیہ السلام خود لکھ دن لوگ گالی سنے نا پہ انتظار ختم یہ جتنے کو جو ازاداری تے خرچے یہ کو سرکار خود لکھ دیں توجہ ہے مجلس جنہیں کوئی بانی کرا گھنے اندھا ذہن جڑے بانی بیٹھو تو پتے جنہیں مجلس شام کو مک ونی بانی مطمئن ہو کے سمدے بولو خیر نال مولا دا ذکر ہو گیا جی نجف اشرف دا بانی ہے مجلس مک گئی وہ آدھے میں ستاں تے میں خواب لے دا پیاں میرے ویڑھے دے وچ مظلوم کربلا تشریف فرمائے وہ آدھے میں خود خواب اچھ ڈٹھے کہ مولا کل ہے نہیں نال حبیب ابن مظاہر بھی ہیں اور مولا امام حسین علیہ السلام پہ آدھے حبیب بھرا آئندہ جتنا خرچ تھی ہے تو لکھ میں تے کو لکھاؤں گا اور بانی ادھے میں حیران ہویاں جڑی چیز کو میں
خرچہ ہی نم سمجھیں دا امام حسن وہ بھی لکھا یعنی تو چھوٹے تو چھوٹا خرچ حضرت امام حسین علیہ السلام آکھا اے بھی لکھ اگلی گل سمجھا جی مولا فرمائیں نا جیڑا ڈبا بند پیئے نا اے بھی لکھ چھوڑ بانی آدھا میں نہیں دا پیا وہ حبیب ابن مظاہر سوال پہ کرنے سخی یہ خرچ تا نہیں تھیا مولا فرمائیں نا خرچ نہیں تھیا منگایا تا مجلس واسطے ہے اور بلکہ جتنے بانی بیٹھے ہو میں ادھرانا کہ مجلے سے جو بچہ ہویا سامان واپس نہ کیتا کر بے سے برکت گھر خرچ کیتا کر پہلی تگالے ہوندہ حساب کوئی نہیں ہو حسین دے حساب جی کوئی سن دے پہو یا نہیں دو جو نیاز ہوندی اور میرے مولا دا فرمانے نیاز شفا ہے کی خیال جی نیاز مومن دے جھوٹے شفا ہے نیاز شفا ہے اگو مولا فرمیندے اگر تو چاہنے جو بیماریاں مک ونجن تا مجلس اجبائے کے لمبے ساگے دے کر میں امام پیا دا بیماریاں مک ویسے یا علی انتظار ختم بھئی توجہ ہے جی بسم اللہ حبیب ابن مظاہر تے کہیں بندے سوال کتابی تیرے اتنا مقام ہے جو تے کوئی شبیر علیہ السلام بھیرا سلے نہیں صرف بھرا سڑین دے نہیں تک وقت جوایا ہی نہیں ولا تو کربلا دے شہیدیں ایڈے درجان دے بعد اگر تک زندگی مل ونیے دنیا تے وقت وال ونیے کم کیڑا کرے سے حبیبی نے مظاہرہ دین اگر میں دے نصیب جاگن تے دنیا تے وقت وال ونیا تے صرف حسین کروسا تو تا شبیر علیہ السلام دے نال شہید ہوں گو شہید ہو گیا نا رننا تا نا اصحاداری مظلوم کربلا ہی کیسا عمل ہے یہ دے واسطے کربلا دے شہید بھی سکھ دیں اگوں گل نیت دی ہے میں وقت بھی آدھا ایک بندہ آن دے ہی تھا بیٹھا رہا دے ان تے درختوں کو دیکھنے زاکر تو دیکھنے نہیں وہی آیا تو سنن بیٹھے ایک جڑا آب آندہ ہے اوزا کر تو دید ہی نہیں چاہتا ہوں دید صرف ذکرہ لے پاسے ہوں دی آیت سارے سنن اگر سوچ سمجھ او سننن کیویں ہیں او کو پتہ تھے میرے چولوں کو پتہ ہے بولو اور کربلا والا دا مقام میرے مولا علی دی زبانی آخری لفظ دے وین سننن یکم اپنے کو جی یکم نہ ہو سی اکتی ہو سی ایک دن پہلے کر لیتی سن جی جمعرات اللہ حال انشاءاللہ اچھا ٹھیک ہے بس تو ٹھیک بس پڑھ دیسا انشاءاللہ یوسف شاہ انشاءاللہ یکم فروری بلان دیکھڑی گالے گھر جو ہے توجہ ہے سہیں اعلان بانی ہی واسطے کریں دین بے ہر کوئی سون گے نے بے کال کو نہ ہی آوے تو سارے تو گال نہ آوے بے چلے اون دے سرتے بنے بے اعلان ہی میں ہوں دے بہر حال گھار جو ہے اندر کوئی حساب علی گلت ہے کو نجی بہرحال جائیں بندے دی نگاہ میرے پاس ہے انتظار مکہ نبیان جناب میں سمتی مار کو میرے مولا نے ہی کہ علم عطا کیتا میرے مولا علی علیہ السلام نے میں سمتی مار کو علم لیتا ہے جو جناب میں سمجھائیں بندے کو دیکھے نا وہ کو پتہ لگوائیں دا کدہ مرنا ہے کتھا مرنا ہے کیمیں مرنا ہے یہ کون ہے میسم تمار میرے مولا علی دا نوکر ہے بولو ہی میں نا سہی جیڑے چپ بیٹھے ہو گل تھوڑے تک پہنچتی پہی نا یہ میسم تمار نوکر ہے کہیں کوئی دیکھیا تا پتہ لگویں دا ہی میں دیکھیا تا کہ اچھا تیرے اتنے سال رہے گین جی میں بھائی کو دیکھا تائیں فلان جاتے مرنے بھائی کو دیکھا تائیں کو فلانے مارنے لوگوں کو پتہ ہوندے بھی جنابے میسم تمہار جو آدھن سچا دھن میسم تمہار کو پتہ لگویں دائی نا یہ تا علم غیب ہے نا نراستی گئے ہو میرے خیال جنہا نہیں علا سکتا چپ کرونی ہے جن دی زبان ہے او تا حلاوے نا یہ کوئی تا علم غیب آدھن
ਅੱਗੋਂ ਦੀ ਰਸਾਵਣੀ ਜੈ ਬੰਦੇ ਦੀ ਨਿਗਾਹ ਮੇਰੇ ਪਾਸੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਤਨਾ ਉਹ ਬੰਦਾ ਬਦ ਨਸੀਬ ਹੈ ਜੋ ਮੇਸਮ ਤੇ ਮਾਰ ਤੇ ਯਕੀਨ ਕਰੇ ਤੇ ਅਲੀ ਤੇ ਸ਼ੱਕ ਕਰੇ। ਚਲੋ ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਉਹਨਾਂ ਦੀ ਚੁੱਪ ਵਾਸਤੇ ਖਿਲਾਫ ਵੀ ਯਾਦ ਆ ਅੱਗੇ ਤਾਂ ਜ਼ਰਾ ਢਿੱਲੇ ਲਾਉਂਦਾ ਕਿ ਹੁਣ ਜ਼ਰਾ ਸਖਤ ਕਰਕੇ ਪਿਆ। ਇਜ਼ਰਾਈਲ ਹੀ ਕੇ ਜਿਹੜਾ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਪੂਰਾ ਆਵੈਂਦਾ ਜਿੱਥੇ ਬੰਦਾ ਮਰੇ ਉਹ ਪਹੁੰਚ ਵੈਂਦਾ। ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਬੈਠੋ ਆਖੋ ਨਹੀਂ ਤੇਰੀ ਜ਼ਰੂਰਤ ਨਾ ਮੰਨੇ ਤੂੰ ਮਹੱਲਾ ਸੁਣ ਸੀ ਜੋ ਪਹੁੰਚ ਗਏ ਜੀ। ਇਜ਼ਰਾਈਲ ਇੱਕੋ ਹੈ ਜਾਂ ਕੋਈ 25-30 ਨਹੀਂ 150 ਇੱਕੋ ਹੈ ਨਾ ਤੇ ਇਹ ਅਲੀ ਦਾ ਨੌਕਰ ਇਥਾਈ ਮੈਂ ਆਦਰਾਂ ਨਾਲ ਲਾਨਾ ਤੇ ਉਹ ਬੰਦੇ ਤੇ ਜਿਹੜਾ ਇਜ਼ਰਾਈਲ ਤੇ ਯਕੀਨ ਕਰੇ ਮੌਲਾ ਅਲੀ ਤੇ ਸ਼ੱਕ ਕਰੇ। ਤਵੱਜੋ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਜੀ ਗੱਲ ਮੁੱਕ ਗਈ ਇੰਤਜ਼ਾਰ ਮੁੱਕਦਾ ਪਿਆ ਤਵੱਜੋ ਹੈ। ਜਨਾਬ ਮੇਸਮ ਤਮਾਰ ਕੋ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਇਵੇਂ ਬਾਜ਼ਾਰ ਚ ਗਏ ਤੇ ਸਾਹਮਣੇ ਹਬੀਬ ਇਬਨੇ ਮਜ਼ਾਹਿਰ ਤੇ ਦੀਦ ਇਵੇਂ ਡਿਠਾ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਦੇਖਣ ਨਾਲ ਇਵੇਂ ਡਿਠਾ ਇਸ ਤੇ ਜੋਗੇ ਸਲਾਮ ਮੈਂ ਲਾਉਂ ਦੇ ਤੇ ਸਲਾਮ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਥੀ ਸੀ। ਅੱਗੋ ਹਬੀਬ ਵੀ ਸਰ ਝੁਕਾ ਕਹਿ ਦੇ ਮੈਂ ਲਈ ਉਹਦੇ ਤੇ ਸਲਾਮ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਮੁਹੱਬਤ ਅਲੀ ਸੂਲੀ ਚੜ ਸੀ। ਕਰੰਟ ਲਗਾ ਲਈ ਬਹਰਾਲ ਮਿਲੇ ਤੇ ਸਹੀ ਭਾਈ ਕੁਦ ਪਿਛਲੇ ਪੈਰੇ ਜ਼ੋਰ ਦਿੱਤੋ ਮੌਲਾ ਅਲੀ ਕੋਲ ਆ ਗਿਆ ਸਖੀ ਇਹ ਤੁਸੀਂ ਮੈਂ ਕੋਈ ਇਲਮ ਦਿੱਤਾ ਮੈਂ ਕੋ ਪਤਾ ਹੁੰਦਾ ਹਬੀਬ ਕੋ ਇਲਮ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿਤਾਬ ਦੀਆਂ 17 ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਮੁਜਰਮ। ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਇਹ ਸਮਝੋ ਦੇ ਕਿਆ ਦੇਣ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਨਾ ਸੋਚਾ ਕਰ ਉਹ ਕਰਬਲਾ ਆਲੇ ਹਾਏ ਮੈਂ ਸਮਾਂ ਉਹਨਾਂ ਕੋ ਨਾ ਸੋਚਾ ਕਰ ਜਿਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਅਲੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਆਖਿਆ ਜੋ ਉਹਨਾਂ ਕੋ ਨਾ ਸੋਚਾ ਕਰ ਉਹ ਕਰਬਲਾ ਵਾਲੇ ਕਿਤਨਾ ਮਕਾਮ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ। ਔਰ ਮੇਰੀ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੇ ਜਦੋਂ ਕਹੇ ਕੋ ਮਕਾਮ ਮਿਲਦਾ ਦੁੱਖ ਨਾਲ ਮਿਲਦਾ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ ਬਖਤ ਦੁੱਖਾਂ ਨਾਲ ਤੋਲ ਕੇ ਗਿਣਨਾ ਪੈਂਦਾ ਹੈ। ਔਰ ਦੂਜਾ ਫਰਮਾਨ ਹੈ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਜਿਹਦੀ ਇੱਜ਼ਤ ਮਕਾਮ ਹੈ ਉਹ ਦੁੱਖਾਂ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਰਹੇ ਹਰ ਵੇਲੇ ਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਤਾਂ ਮੈਂ ਲਫ਼ਜ਼ ਬਦਲ ਕੇ ਪਿਆ ਦਾਂ 14 ਦੇ ਵਿੱਚੋਂ ਵੱਖਰਾ ਮਕਾਮ ਹੈ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਇਹ ਵਾਸਤੇ ਵੱਖਰੇ ਜੋ ਹੁਸੈਨ ਦੇ ਦੁੱਖ ਹੀ ਵੱਖਰੇ ਹਰ ਕੋਈ ਰੋਂਦੇ ਟੁਰ ਵੰਜਣ ਦੇ ਬਾਅਦ ਰੋਂਦੇ ਕਿ ਬਲਾ ਸਹੀ ਗੱਲ ਇਵੇਂ ਹੁੰਦਾ ਨਾ ਸਹੀ ਬੰਦਾ ਅੱਜ ਟੁਰ ਗਏ ਅੱਜ ਤੋਂ ਰੋਵਣ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਜਿਹੜਾ ਜ਼ਿੰਦੇ ਉਹ ਕੌਣ ਰੋਂਦੇ। ਮੈਂ ਕੋ ਮੌਲਾ ਦੇ ਪਾਕ ਮੈਂਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅਸਾਂ ਤਾਂ 61 ਹਿਜਰੀ ਤੋਂ ਬਾਅਦ ਰੋਵਣ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਹੁਸੈਨ ਉਹ ਗਰੀਬ ਹੈ ਜੇ ਕੋ ਨਾਨਾ ਪਹਿਲੇ ਰੋਂਦਾ ਹੈ ਜੇ ਕੋ ਬਾਬਾ ਪਹਿਲੇ ਰੋਂਦਾ ਹੈ ਮੈਂ ਸਦਕੇ ਦੀ ਹੂੰ। ਅੱਗੇ ਮੈਂ ਇੱਕ ਦੋ ਜਾ ਤੇ ਲਫ਼ਜ਼ ਪੜ੍ਹੇ ਜਿਵੇਂ ਨਾਨਾ ਦੇਖਿਆ ਨਾ ਮੈਂ ਮੌਲਾ ਦੀ ਕਿਸਮ ਮੈਂ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਪੜ੍ਹਿਆ ਕਿ ਜਿਵੇਂ ਦੇਖੇ ਨਾ ਸਿਰਫ ਮੂੰਹ ਨਾ ਚੁੰਮਦੇ ਅਸਾਂ ਤਾਂ ਰੂਟੀਨ ਵਿੱਚ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਵੀ ਸ਼ਬੀਰ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦਾ ਮੂੰਹ ਜਾਂ ਗੱਲ ਚੁੰਮਦੇ ਹਨ। ਮੈਂ ਮੌਲਾ ਦੀ ਕਿਸਮ ਮੈਂ ਕਿਤਾਬ ਅਲੈ ਲਿਖਦਾ ਜੱਡਾਂ ਵੀ ਰਸੂਲ ਪਾਕ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਕੋ ਚਾਹਵੇ ਨਾ ਇਹ ਸਾਰੇ ਜੋੜ ਚੁੰਮਦੇ ਹਨ ਅੱਖੀਆਂ ਚੁੰਮੇ ਨਾ ਪੇਸ਼ਾਨੀ ਚੁੰਮੇ ਨਾ ਗਰਦਨ ਚੁੰਮੇ ਨਾ ਹੱਥ ਚੁੰਮੇ ਨਾ ਰੋ ਰੋ ਕਿਆ ਕਹਿਣਾ ਸਦਕੇ ਥੀ ਵਾ 9 ਲੱਖ ਮਰੇ ਸੀ ਆ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਸਦਕੇ ਥੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੁਨਿਆਵੀ ਗਮਾਂ ਚ ਕਦੇ ਵਹਿਣ ਨਾ ਕਰੋ ਮੈਂ ਨੌਕਰ ਬਾਬਾ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖ। ਹੁਣ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਤਵੱਜੋ ਕੀਤੀ ਬੈਠੇ ਉਹ ਰੋਂਦੇ ਹੀ ਬੈਠੇ ਉਹਨਾਂ ਦੀ ਹਾਂਜੀ ਆਂਦੀ ਪਈ ਹੈ ਜਿਹੜਾ ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਕੀਤੀ ਬੈਠਾ ਉਹਦਾ ਆਪਣਾ ਘੱਟ ਹੈ ਵੀ ਆ ਕਹਿ ਮਜਮੇ ਦਾ ਨਹੀਂ ਪੂਰੇ ਦਾ ਜਿਹੜੇ ਆ ਗਿਆ ਬਾਬਾ ਜੀ ਲੱਗੇ ਆਓ ਬਿਸਮਿਲਲਾ ਆਓ ਜੀ ਨੌਕਰ ਸੀ ਹਾਂ
بالکل یہ بھی ایویں ہے روایت وچ. میرے محترم پیا دین استاد محترم وہ پیا دین کسے چم دے نہ سنگ دے بھی ہیں خوشبو گن دے میں صدقے تھی میں صدقے تھی او بس ولی بس میں انتظار مکن دعا فرما مالک زندگی دراز فرماوے بزرگ تشریف گینا جی نانا اکا ٹھجری تو پہلے چمدا ہے بابا پہلے چمدا ہے ماں پہلے دیکھ کے روندی ہے ایویں ہوندے نا سی ماں کو ہک پتر ڈھیر پیارا ہوندا ہے میں کمالا دی قسم میں تجربہ کیتا ہے کہ پتر اوہ ڈھیر پیارا ہوندا ہے اولاد دی چو اولاد وہ ڈھیر پیاری ہوندی ہے جڑی دکھی ہوئے این واسطے میری سین حسین نال ڈھیر پیار کرن چلو ہک لفظ بھی آدھا چاہ میرا مولا امام حسین آدھین میں کو گھر چنگا نہیں لگتا جی تھا معصومہ نہ ہوئے تے اصغر دی اممہ نہ ہوئے این واسطے آدھین جو نہ دے دکھ ڈھیر ہیں بولو ایمیں ہے نا صحیح جی بسم اللہ میں لکھ پاریا کھا اور نانا روندہ ہے ماں روندی ہے یہ جملہ میں جب پہلی دفعہ پڑھے میں پتہ نہیں کتنے دن روندا رہا میں رچے کہ دو ہیں بھرا کتاب وچ میں لاس پڑھے نہیں میں ویڑے چ جویں بچے کھیڑ دین ایویں سرکار حسنین پاک جو ویڑے چ ودے ہوے نا تے ایویں ٹر دی جاتے نا دو ہیں بھرا ایویں ایک بے دو دیکھے نا تے وت گل وچ بہیں چپا میں روون پے ونجنا امام حسن علیہ السلام دو شبیر علیہ السلام آکھیا میں کو ہوٹ چوں ڈے زہر ملسیا جنہیں بندہ ہائے کی تھی ہے حسین علیہ السلام جہاں ہوت راج کے چم دے نا بات اس ویلے حسن علیہ السلام آ دینے جے کو زہر ملنی ہے او کو چم دے جے کو نو لکھ مرے سی او کو میں نہ چم تھوڑی حیاتی ہوئے تھوڑے بچان دیو مرد راز ہوئے پردے سلامت ہوں میں گلہ مک گئی ہیں بابا میں نوکر بابا جے بسم اللہ کو مہمان نہیں حسن گھارے جی جڑے ویلے حکم لین دیو حاضر تھی وین دیو جی سادات عزام دی محنت مالک قبول فرماوے ایہو بھرا اوکھا دنیا تو ٹر گیا تو سمے کو کائنات چ کوئی ہک بھین دکھاؤ بھرا ای مر ونجے تے قاتل کول پچھے میں رواں میرا بھائی پڑھدا پے پیر میں تو پہلے میں اتھوں ایک جملہ سنا کے منبر بھائیاں دے حوالے جائیں بندے دی دید میرے پاسے میں صدقے تھی پواں علی بادشاہ دیاں دھیاں کڑیاں پاکھڑیاں کڑیاں پاک کے تے بی بی پچھے اساں بھرا کروں میرے مولا پچھے اے گزالے ماں دے سارے کول ٹائم کوئی نہیں جن آکھے نہ سارے کول ٹائم کوئی نہیں میری سین عقل مار کے آدھی والا میں کوئی ٹائم دی محتاج ہاں معصومہ جی اماں وال کھول میری سین آکھے اماں کیویں میرے ہاتھ بدھے ہیں میں صدقے تھی پواں ایک ایک لفظ دیکھی میں تشریح کرا ایک قافلے دے چلو ہستی ہیں جنہاں دے ہاتھ رسیاں نال نہیں بدھے میرا مولا باقر علوم تے میری معصومہ سین انہاں دے ہاتھ انہاں دی زلفاں نال بدھے جڑا ہے نہیں کر سکدا ہوندا مقدر میں صدقے تھی پواں بی بی آکے وال کھول سر ہلا اے بی بی ایویں سر ہلے زمین ایویں ہلی ایویں ہلے زمین ایویں ہلی شمر تازیاں نہ چاہ کے بھجائے میری سین بابے دے لے جے چاہ کے خبردار میرے پتر دے نیڑے نہ ہوئے سجاد قیامت آ گئی ہے میرے مولا فرمیندن قیامت سغرا ہو سکدی کیوں بنے دے پے ہو میرے امام دے رومن جو نو دین دے یہ آدھے ہی کوین دی اجازت جنہ ہائے کی تھی انہاں واسطے پیادا کیا کھانے ہک وین دی اجازت دی میری سین سن دی کھڑی ہے نا میری سین پتر کو حقل ماری بی بی آدھی ہے واللہ یوئی بہویں بی بی آدھی ہے ونجنے دیاں دیکھاں ستا کیویں پیئے بی بی آدھی ہے ونجنے دیاں نماز کیویں پڑھیئے جی بابا میں لو کر میں لکھواری اکھاں جی بابا میں لو کر غیرت تالیو میری سین اوکھی ٹری
ਚਵੀ ਟਿੱਬਾਂ ਤੂੰ ਚੜੀ ਹੈ ਤੇ ਲੱਥੀ ਮੇਰੀ ਸਹਿਣ ਪੁੱਛੇ ਸਜਾਦ ਇੱਕ ਮਜਲਿਸ ਪੜਦਾ ਰਹਿੰਦਾ ਬੀਬੀ ਦੇ ਅਖਤਿਆਰਾਤ ਤੇ ਕਦਾ ਹੁਕਮ ਦੇ ਸੋ ਤਾਂ ਸੁਣੇ ਸਾਂਝੋ ਬੀਬੀ ਦੇ ਅਖਤਿਆਰਾਤ ਕਿਆ ਹਨ ਮਾਤਮੀ ਅਜ਼ਾਦਾਰੋਂ ਓ ਬੀਬੀ ਏ ਜਿਹਦੇ ਕੋਲ ਇਮਾਮ ਮਸ਼ਵਰਾ ਗਿਲਦਾ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਸਜਾਦ ਮੈਂ ਕੋ ਬਿਹਰਾ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਇਮਾਮ ਆਦੇ ਤੀਰਾਂ ਪੱਥਰਾਂ ਦੇ ਤਲੇ ਬਹਿਰਾਈ ਮੇਰੋ ਦੇਖੇ ਚੰਨ ਜਦਾਂ ਕੇ ਤੀਰਾਂ ਪੱਥਰਾਂ ਦੇ ਤਲੇ ਬਹਿਰਾਈ ਬੀਬੀ ਤੀਰਾਂ ਕੋਲ ਆ ਕੇ ਬੀਬੀ ਆਦੀ ਉਹ ਹੁਕਮ ਪੇ ਦੇਂਦੀ ਆ ਮੇਰੇ ਬਹਿਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਛੋੜੋ ਜਦਾਂ ਬੀਬੀ ਆ ਕੇ ਮੇਰੇ ਬਹਿਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਛੋੜੋ ਤੀਰ ਪੱਥਰ ਨੇ ਉੱਡਣ ਲੱਗ ਗਏ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਉਹ ਲੈ ਹੁਕਮ ਲਿਦਈ ਜਦਾਂ ਲੁੱਟੀ ਗਈ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਉਹ ਲਿਆ ਕੀਆਂ ਜਦੋਂ 9 ਲੱਖ ਪਿਆ ਮਰੇ ਆਦਾ ਬੇਟਾ ਮੁਸਲਮਾਨ ਮੇਰੀਆਂ ਭੇੜੀ ਰੁਲ ਗਈ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਤੀਰ ਪੱਥਰ ਨੇਜ਼ੇ ਹਟੇ ਵਿੱਚੋਂ ਬਹਿਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਮੇਰਾ ਭਾਈ ਪੜਦਾ ਪਿਆ ਹੀ ਲਾਸ਼ ਕੋ ਡਿੱਠਾ ਹੈ ਚਲੋ ਉਵੇਂ ਬੰਦ ਪੜਾ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਬਾਬਾ ਨੇ ਆਸਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਪੜਦੇ ਹਨ ਉਹਨੇ ਤਾਂ ਮੁਹਰਮ ਹੀ ਕਈ ਪੜੇ ਘਰ ਜੋ ਹਈ ਇਹ ਸਿਰਫ ਭੇਣ ਭੇਰਾ ਨਹੀਂ ਇਹ ਭਾਈਵਾਲ ਵੀ ਹਿਲ ਵਤਨ ਵਾਲੇ ਜਾਣ ਦਿਓ ਜਦੋਂ ਭਾਈਵਾਲ ਇਕੱਠੇ ਥੀ ਮਿਲ ਤਵਾ ਤੇ ਹਿਸਾਬ ਕਰਨ ਜਦੋਂ ਬਹਿਣ ਬੇਰਾ ਇਕੱਠੇ ਤੈਨ ਬੀਬੀ ਆਦੀ ਜੰਗ ਮੁੱਕ ਗਈ ਏ ਦੋਵੇਂ ਬਹਿਣ ਬੇਰਾ ਤੇ ਚੱਕਰੂ ਹਾਵੀ ਰਮਜ਼ਾਨ ਸਾਡਾ ਕੇ ਬੱਚੀਏ ਕਿਆ ਖਰਚ ਥੀਏ ਵੀ ਚੱਕਰ ਬਲ ਦੇ ਮੈਦਾਨ ਨੌਕਰ ਬਾਬਾ ਮੈਂ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਬੀਬੀ ਆਦੀ ਜੰਗ ਮੁੱਕ ਗਈ ਏ ਦੋਵੇਂ ਬਹਿਣ ਬੇਰਾ ਤੇ ਚੱਕਰੂ ਹਾਵੀ ਰਮਜ਼ਾਨ ਸਾਡਾ ਕੇ ਬੱਚੀਏ ਕਿਆ ਖਰਚ ਥੀਏ ਵਿੱਚ ਕਰ ਬਲ ਦੇ ਮੈਦਾਨ ਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਤੇਰਾ ਮੈਂ ਤੂੰ ਵੱਧ ਨੁਕਸਾਨ ਪਰ ਮੈਂ ਮੈਦਾ ਹੀ ਕਤਾ ਬਚ ਗਈ ਏ ਦੁਨੀਆ ਦੇ ਵੋ ਤੇਰੀ ਨਸਲ ਦਾ ਖਤਮ ਨਿਸ਼ਾਨ ਨੌਕਰ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਨੌਕਰ ਸਹੀ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਮੈਂ ਫਿਰ ਪੜੇ ਨਾ ਬੀਬੀ ਆਦੀ ਜੰਗ ਮੁੱਕ ਗਈ ਏ ਦੋਵੇਂ ਭੇਣ ਬੇਰਾ ਤੇ ਚੱਕਰੂ ਹਾਵੀ ਰਮਜ਼ਾਨ ਸਾਡਾ ਕੇ ਬੱਚੀ ਏ ਕਿਆ ਖਰਚ ਥੀਏ ਵੀ ਚੱਕਰ ਬਲ ਦੇ ਜੀ ਬਾਬਾ ਨੌਕਰ ਮੇਰਾ ਭਾਈ ਪੜਦਾ ਪਿਆ ਨੌਕਰ ਸਹੀ ਸ਼ਾਹ ਵਰਮਾਇਆ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਤੇਰਾ ਮੈਂ ਤੂੰ ਵੱਧ ਨੁਕਸਾਨ ਪਰ ਮੈਂ ਮੈਦਾ ਹੀ ਕਦਾਂ ਬਚ ਗਈ ਏ ਦੁਨੀਆ ਦੇ ਵੋ ਤੇਰੀ ਨਸਲ ਦਾ ਖਤਮ ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਮਿਲਣ ਜਾਂ ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੀ ਨਿਗਾਹ ਮੇਰੇ ਪਾਸ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ ਦੂਜੀ ਦਫਾ ਬੀਬੀ ਆਦੀ ਬੋਲ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ ਮੇਰਾ ਬਾਹੀ ਪੜਦਾ ਪਿਆਈ ਬੀਬੀ ਆਦੀ ਬੋਲ ਮੈਂ ਕੋਈ ਸਾਲ ਟਿਕਣਾ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਉਹਨਾਂ ਬੇੜੀ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਜੀਵੀਂਦਾ ਜਿਹੜੀਆਂ ਕੜੀਆਂ ਪਈ ਖੜੀਆਂ ਹੋਣ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਡੋ ਦੇ ਚਾਦਰ ਲੁੱਟਈ ਨੌਕਰ ਬਾਬਾ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਆਖਰੀ ਲਾਉਜ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਫਰਮਾਨਨ ਬਹਿਣ ਚਲੋ ਛੱਡੇ ਵਾਂ ਜੁਮਲਾ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਕੱਲ ਦਾ ਸ਼ਹੀਦ ਬੀਬੀ ਆਦੀ ਔਖੀ ਆਈ ਆ ਤੇ ਹੀਕ ਵਹਿਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲੀ ਮੈਂ ਕੁਨਸਾ ਮੈਂ ਕਹਿ ਕੁਰੋ ਵਾਂ ਇਮਾਮਾ ਦੇ ਗਾਜ਼ੀ ਕੁਰੋ ਬੀਬੀ ਆਦੀ ਉਹ ਕੁਨਾ ਹਰੋਂਦੀ
ਮੇਰੇ ਮਾਮਾ ਦੇ ਉਕੁਰ ਜੇ ਕੁੰਬਰ ਕਚਲੂ ਕਹਿੰਦੀ ਰਹੀ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਚੰਨ ਅਕਬਰ ਕੋ ਨਾਣੀ ਮੇਰੇ ਮਾਮਾ ਦੇ ਉਕੁਰ ਜਿੰਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਘੋੜੇ ਭੱਜ ਗਏ ਬੀਬੀ ਆਦੀ ਉਖੋ ਨਾ ਰੋਂਦੀ ਮੇਰੇ ਮਾਮਾ ਦੇ ਉਹਨਾਂ ਕੁਰੋ ਜਿਹੜੇ ਜਾਗੀਰ ਦੇ ਬਹਿਰ ਵਜ ਲੱਥੇ ਬੀਬੀ ਆਦੀ ਪੁੱਤਰਾਂ ਕੋ ਨਾ ਰੋਂਦੀ ਮੈਂ ਰੋਵਣਾ ਤੇ ਕੁਏ ਤੂੰ ਮੈਂ ਕੁੜਸਾ ਮੈਂ ਤੇਰਾ ਕਿਹੜਾ ਵੇਣ ਕਰਾਂ ਜਵਾਨਾਂ ਨੇ ਜੰਨਤ ਦਾ ਸਰਦਾਰ ਆਖਾਂ ਮੁਹਰੇ ਨਬੂਆ ਦਾ ਸਵਾਰ ਆਖਾਂ ਜਿਬਰਾਈਲ ਦੇ ਪਰਾਂ ਤੇ ਸਮਣ ਵਾਲਾ ਆਖਾਂ ਇਮਾਮ ਆਦਨ ਵੇਣ ਬਿਰਾ ਜਿਹੜਾ ਗਰੀਬ ਹੋਵੇ ਵੇਣੀ ਨਵਾਬ ਸਾਡੇ ਰੋਂਦੀਆਂ ਤੂੰ ਆਖ ਚਾਹਿਓ ਮੇਰਾ ਨਵਾਬ ਵੀ ਰੋਣ ਬੀਬੀ ਤਲੀਆਂ ਦੇਖ ਕੇ ਉੱਠਿਆ ਦੀ ਮੈਨੂੰ ਦੇਖ ਨਵਾਬਾਂ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਹੀ ਹੋਣੀਆਂ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਨੂੰ ਦੇਖ ਖੜੀਆਂ ਪਈ ਰਾਜੇ ਰਹਿਮਤ